بتا ہم کو تیری راہ کس طرف ہے، تیری راہ پر چلا ہم کو خدایا۔ بزرگی نفس کی خواہش ہے افسوس، تکبر سے بچا ہم کو خدایا۔ بزرگی کی نہیں ہم کو ضرورت، غلام اپنا بنا ہم کو خدایا۔ غلام اپنا بنا ہم کو خدایا۔ غلام اپنا بنا ہم کو خدایا۔ جسے چاہے تو دے دنیا کی دولت، جسے چاہے تو دے دنیا کی دولت، ہمیں مست عبادت کر خدایا۔ نہ امریکہ نہ لندن سے خلوت، ہمیں عشاق کعبہ کر خدایا۔ نہ جرمن سے نہ جاپاں سے ہو نسبت، ہمیں مست مدینہ کر خدایا۔ دکھا دے یا الٰہی مدینہ وہ کیسی بستی ہے، کہ جس پر رات دن مولا تیری رحمت برستی ہے۔ کم از کم خواب میں دکھلا دے یا رب، کم از کم خواب میں دکھلا دے یا رب، کم از کم خواب میں دکھلا دے یا رب مجھے رخسار انوار محمد، مجھے رخسار انوار محمد۔ বিশ্বর আনাচে কানাচত্তুন যেদুগ্গুন অনর মেহমান অল লব্বাইক লব্বাইক হই অনরে হাজিরা দিবার লাগি। ও আল্লাহ, বেগ্গুনরে হজ্জে মবরুর নসিব ফরমান আল্লাহ। সহি সালামতে আইবার তৌফিক দান ফরমান আল্লাহ। আইবার ফথত যাবতীয় সমস্ত বিফদ আফদত্তুন হেফাজত ফরমো। ও আল্লাহ, লব্বাইক হইন্যে অলে তাঁরারে কবুল ফরমো। লব্বাইক হইবল্লা আঁরারে কবুল ফরমো। লব্বাইক হইবল্লা আঁরারে কবুল ফরমো। আঁরা বেগ্গুনর পক্ষত্তুন, আজিয়ার মাহফিলর পক্ষত্তুন লক্ষ কোটি দরুদ ও সালামর হাদিয়া সোনার মদিনার রওজায়ে পাকর খেদমতত বখশিশ ফরমো। আয় আল্লাহ, ন জানি হন দিন হন টাইমত হন জাগাত মৃত্যুবরণ গরি। আল্লাহ, ন জানি হন দিন হন টাইমত মৃত্যুবরণ গরি। অনে দয়া গরি আঁরা বেগ্গুনরে মৃত্যুর বিছানাত উগ্গুয়া মুচকি হাসি দি কলমায়ে তৈয়্যিবা ফরি ফরি যাইবার তৌফিক দান ফরমাইয়ন আল্লাহ। جس گھڑی نکلے بدن سے میرے جاں، کلمۂ توحید ہو وردِ زباں، کلمۂ توحید ہو وردِ زباں۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. بجود سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، وسلام على المرسلين، وسلام على المرسلين، والحمد لله رب